Salam alaikum, j'espère que vous allez bien. Donc اليوم غادي نكملوا les exercices de la page 26 من الكتاب المدرسي ماكسيمات بالنسبة الأولى إعدادي. Donc la question numéro 6, reproduire la figure ci-dessous. La question الأولى, tracer en rouge la demi-droite AB. يعني نرسموا بالأحمر النصف المستقيم AB لأن النصف المستقيم كيكون محدود من الجهه الاولى ولكن الجهه الثانيه ما تيكونش محدود منها. دونك ا بي دونك غادي نرسموا لا دومي دروات. دونك هو نصف المستقيم. دونك لا دومي دروات دي سي. دي سي دونك كتكون قطعه محدوده من الجهه من هاد الجهه ولكن غير محدود من الجهه الاخرى. دونك دي سي دي يعني هنايا راه كتكون دي سي. Donc, d'avoir DC. Tracer en bleu la demi-droite AC. La demi-droite AC. A. Donc, AC. Donc, la demi-droite AC. La question 7. Construire 4 points A, B, C et D. Tel que D appartient à la demi-droite BC et A n'appartient pas à BC. يعني ننشئوا نقط A, B, C et D بحيث أن D تكون كتنتمي للنصف المستقيم BC و A لا تنتمي إلى BC. المستقيم BC و D كتنتمي لهذا النصف المستقيم. دابا خصنا نحددوا A كتنتمي ل BC لا تنتمي A لا تنتمي إلى BC. دونك ا لا تنتمي الى بي سي ممكن نديرها هنايا ما كتنتميش لهذا المستقيم هذا نديرها هنا ولا نقدر نديرها هنا لا تنتمي او لا هنا. دونك ما تكونش كتنتمي للمستقيم بي سي. لا كيسيون 8 reproduire la figure ci-dessous. نعاودوا ننشئوا الشكل colorer en rouge les segments suivants. les segments مال القطع اف دي يعني نلونهم بالاحمر اف دي ا سي et EG. Donc, nous FD, FD, FD en rouge. Donc, on a قطع. FD. عاوتاني AC. AC. القطعة AC. قطعة AC هي هادي AC. القطعة EG سيغمون EG EG الماركور كيتسمحها EG. دونك حنا نشئنا القطعة FD AC EEG, EG. Complétez le tableau ci-dessous par appartient ou n'appartient pas. Donc, تنتمي ولا لا تنتمي. A لا تنتمي إلى المستقيم النصف المستقيم CD. A كتنتمي للمستقيم CD و A كتنتمي للنصف المستقيم DC. C كتنتمي ل EF و C كتنتمي ل CF و C كتنتمي ل FG. دونك هاد EF راه نصف مستقيم وهذا نصف مستقيم وهذا مستقيم. E لا تنتمي إلى CF و E كتنتمي ل FC و E لا تنتمي إلى DC. دونك كلشي راه غتخرجوه من لا فيغور. Donc ABCD est un rectangle, voir la figure à date 9. Donc عندنا ABCD مستطيل c'était de droite parallèle يعني غيكونوا متوازيين. عندنا AB و DC يعني المستقيم AB والمستقيم DC. c'était de droite perpendiculaire يعني يكونوا متعامدان. دونك نقدروا نقولوا BC و DC او لا AB و BC.
أولا AB و AD. سيتي دو دغوات سيكونت يعني يكونوا متقاطعين، دونك AC مع BD أولا AC مع BD. On considère la figure ci-dessus، نعتبر الشكل هذا التالي. دونك عندنا citer deux droites séquentes en B، يعني نذكروا جوج ديال المستقيمان متقاطعان. دونك شكون عندنا مستقيمان متقاطعان en B؟ دونك عندنا CB. دونك المستقيم CB يتقاطع مع يتقاطع مع المستقيم AB في النقطة B. دونك CB AB. سيتي دو دغوات سيكونت اون اي، يعني يتقاطعوا في اي. دونك هاد المستقيمان يتقاطعوا في اي. دونك تقدر يكون عندنا دلتا المستقيم دلتا مع سي بي. دونك المستقيم دلتا مع سي بي. سيتي دو دغوات بيربونديكولير، يعني يكونوا متعامدين. دونك دلتا المستقيم دلتا كيعامد لينا المستقيم سي بي. المستقيم دلتا كيعامد المستقيم سي بي. Donc la question B, existe-t-il deux autres droites perpendiculaires؟ واش كيتواجد لينا مستقيمان متعامدان واحد اخرين غير هذوك اللي ذكرنا في الاول؟ كاين سي بي مع دي. دونك سي بي مع دي راهم متعامدان. سي بي مع دي راهم متعامدان. دونك غادي نقولوا دونك عندنا سي بي اي دي. دونك هادو متعامدان. دونك غنمشيو نشوفوا الشكل وغنلقاو متعامدان. دونك في التمرين رقم 11 soit D une droite A, B et C sont 3 points tels que A appartient à D, B appartient à D et C n'appartient pas à D. لتكون D واحد المستقيم A B C هما واحد النقاط بحيث أن A تنتمي ل D و B كتنتمي ل D و C لا تنتمي إلى D. faire une figure. دونك نرسمو واحد الشكل. Donc, on a une droite D, A appartient à D et B appartient à D. يعني A كتنتمي ل D و B كتنتمي ل D و عندنا C لا تنتمي. دونك ممكن ندير C ما كتنتميش ل D. دونك نديرها هنا ولا نديرها هنا ولا نديرها هنا. Donc faire une figure. Question 2. Construire la droite passant par le point B et perpendiculaire à la droite D. شنو كيعني هادشي؟ أننا ننشئوا لا droite passant اللي غادي تمر par le point B، تتمرنا من نقطة B. دونك غنرسموا واحد لا droite كتمرنا من نقطة B وتكون perpendiculaire à la droite D، يعني تكون عمودية على هاد لا droite B. دونك غادي ننشئوا لا droite اللي كدوز لنا اللي كتمر لنا من بي وتكون عموديه على دي. دونك رسمنا لا دغوات باسون يعني غتمر من بي وتكون عموديه على دي. غادي نرسموها بالكوس. دونك انا رسمتها غير بمسطره، نتوما غترسموها بالكوس. دونك غادي نشئوا لا دغوات اللي غادي تمر لنا من سي. دونك واحد لا دغوات تمر لنا من سي وتكون موازيه للمستقيم دي. Exercice 12. Reproduire la figure ci-dessous. Donc la question 1, tracer en rouge les droites AC et BD. Donc on va tracer les droites AC et BD en rouge. AC, donc la droite AC à haut. AC et BD. BD. كنجي نسطر في هاد الماركور كيتسمحوا. دونك AC BD.
tracé envers la droite passant par A et perpendiculaire à la droite CD. يعني نشأو بالأخضر la droite المستقيم اللي غادي يدوز لنا اللي غيمر من A ويكون perpendiculaire دونك يكون عمودي على CD. دونك اللي غيكون عمودي على CD غادي خصهم يدوز لينا من A. دونك يكون عمودي ويدوز من A ويمر من A. B. Nommer H le projeté orthogonal du point A sur la droite CD. Donc هو الإسقاط العمودي ديال A على CD. Donc هذا هو H.